السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اڄ اساں ساریاں واسطے زمین تیار کیتی کھڑے ہاسے تے نال ککر کھڑے ہن۔ ساݙا بھرا آ ڳئے تے اونکوں آکھیسے بھئی ککر مار، ٻکریاں گھدی ودا۔ تے اساں کہ کیوں نہ اڄ ناظرین کوں اساں ݙکھاؤں جو ککر کیویں مریندے ہن تے مال جینکوں اساں ٻکریاں آہدوں، لیلا تھی ڳیا، دنبہ تھی ڳیا یا بھیݙاں تھی ڳیاں، او کیویں چردیاں ہن تے کیویں ککر کھمدیاں ہن۔ اے اساں صورتحال تہاکوں ساری ݙکھیندے پیوں۔ تے تساں مہربانی کریسو، ساݙے HKTV 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ اے ناظرین ݙیکھو پیاراں نسلاں ہن، اینکوں اساں راجن پوری وی آکھدوں۔ ایندے وچ کافی ورائٹیاں چینیاں وی ہن، کوئی پیور دیسی وی ہن، بلیک we ہن، تے اے ٻہوں زیادیاں ورائٹیاں ہن۔ تساں ݙیکھ سڳدو کہ تہاکوں انشاءاللہ ایندے وچ ہر ورائٹی نظر آمسے۔ کہ دوست ہن ساݙے اتھاں آئے کھڑے ہن تے اساں انہیں کوں ریکویسٹ کیتی ہے کہ بھئی اساں انہاں دا ݙکھاوݨ چاہندوں، تاں انہیں موسٹ welcome آکھیے۔ تے اے دوست او ٻیٹھن سارے جیڑھے مال جنہیں دا ہے، جیڑھے اتھاں اے ساݙے علاقے دے وچ اے ہک شعور ہے کہ چند دوست کٹھے تھیسن، کہیں دیاں پنج ٻکریاں ہن، کہیں دیاں 10 ٻکریاں ہن، کہیں دیاں اٹھ ٻکریاں ہن، کٹھے تھی تے ساریاں کوں ہکی جاہ تے اتے گھن تے امسن۔ تے ول جیڑھا جتھاں چراوݨ ویسن، کتھائیں ککر کپݨا ہے یا کتھائیں جنتر گھدے نے یا کوئی کم ہی ایسا کیتے نے، تاں او سارے کٹھے رل تے ہی کریسن۔ تے پیسے وی سارے کٹھے بھریسن۔ اے ݙیکھو ناظرین، بھیݙاں وی انہاں دے وچ موجود ہن۔ تے بھیݙ دا جیڑھا دودھ ہوندے نا، بھیݙ دا ہک پا تے مینہ دا کلو، اتنا گھاٹا کھیر ہوندے بھیݙ دا۔ تے بھیݙ دا کھیر لذیذ وی ٻہوں ہوندے تے کافی بیماریاں دا علاج وی ہے۔ تے اے جیڑھیاں ٻکریاں کھڑین وے، اے پیور راجن پوری ہن۔ تے ساݙے ݙکھاوݨ دا مقصد اے ہے کہ انشاءاللہ ساݙی ویڈیو تہاں سڄݨیں کوں پسند آوے تے شوق کرو، کیونکہ دوست رل ونڄو، کہیں دیاں پنج ہوون، کہیں دیاں چار ہوون، ایویں ٹلے بݨ ویندن، بڑے پیار تے سارا ݙینہہ زندگی ہے جیڑھی ماحول اچھا گزردے۔ انہیں دے کٹھے گزرݨ والا پل ٻہوں خوشگوار ہوندن، خوبصورت ہوندن۔ تے تساں مہربانی کریسو، ساݙے HKTV 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو، کیونکہ تہاݙا چینل اپݨا ہے، میݙا نہیں، تہاݙا چینل ہے۔ تے ویڈیو پسند آوے تاں ضرور۔